افطاری دا انتظام بھی ہے نا بالکل جی اے بھی ثواب سارا بابے نو پہنچنا ہے سبحان اللہ اے ہن سبحان اللہ قاری منیر اکھا سبحان اللہ فرنٹ والے بولو ستویں سیتا لے اکھو سبحان اللہ سبحان اللہ کھڑا چرندا بکریاں سبحان اللہ سبحان اللہ اے نو سلیمان پیغمبر دا تخت پیاندا جڑا بغیر پٹرول توڑ داندا سبحان اللہ ہیلی کاپٹر اللہ نے عطا کیتا اے بکریاں کھڑا چرندا نا اے سی ڈٹھا سلیمان پیغمبر نے کیڑی دی گل سن کے تبسم فرمایا صلی اللہ علیہ وسلم دے غلامو اسا کا سبحان اللہ آپ نے فرمایا تخت لہاؤ تلے سبحان اللہ اچھا تخت آ گیا سبحان اللہ کیڑی گل کیتی اسا کا جی کوئی نہیں انہاں کہ نہیں نہیں پھر بھی دس صحیح اسا کا دل دا خیال ہے سانو بکریاں نال چلائے ہاں سبحان اللہ اونوں تختاں تے چا اڑایا سبحان اللہ سبحان اللہ سونیا تیری مرضی اللہ دے پیارے پیغمبر آکھن لگے ولی میں کر میرا سودا کر لے سبحان اللہ میں کڑے چا تخت تو لے لے سبحان اللہ میں کڑے چا تخت تو لے لے جلی اتنی گال سنی جٹ بندہ تے سوچ اس ہو سکے شکرا سودا میرا گھاٹے دے پیغمبر ایڈا کملا کوئی نہیں میں سبحان اللہ مینو تے آ تخت تینو لے جا مینو تے سبحان اللہ ہی چاہیے سبحان اللہ سبحان اللہ چاہیے تے سانو بھی سبحان اللہ چاہیے بندہ ایتھے سبحان اللہ پڑھ فرشتہ قبر دے کول پہنچ جاتا ہے گلن امام سبحان اللہ سبحان اللہ حاجی عبد الرحمان سبحان اللہ اللہ اکبر کبیرہ اوئے فجری ویلے تو کچھ نہیں کھٹیاں تے دیگر نو کی کر سے بالا جا جا تو سر سے چھوک لٹی سی مر پچھاتا سے جد جو بگانی جا بڑے سے نیک وسیلہ کامل میرا مرشد باہو تا میرے رسول دے چرسے اور ٹائم ہے اج ساڈے اندر ساڈے بزرگ نظر نہیں آ رہے گھر جاواں گے چار پائی پئیے کپڑے چوم لواں گے جُتی پئی ہے پر بابا عبد الرحمان نظر نہیں آ رہا چھوڑ گئے پتہ چل رہا یار اللہ اکبر کبیرہ ایسی زندگی گزار کے جائیے کہ لوگوں کی اکھیں جو پانی آ جائے دیکھا ہی جنازہ کیسا ہے اگے پیچھے بندہ جی میں مرضی ہوندا ہے جڑے جنازہ ہوندے خوشبو ہی پہلے دے اگر مر کے ختم ہی ہونا تے لوڑ کے ہی ہے بس نہیں خوشبو لاؤ اینو اینو سونے کپڑے پواؤ ایویں برات جا رہی ہوندی ہے اللہ اکبر اگے کے جنازہ جا اوئے اگے نہ چلو جنازے دے پیچھے چلو بھائی امام مسجد ہے کہ چل پوے بابا عبد الرحمن تے امام مسجد دے پیچھے شاہ صاحب دے پیچھے نماز پڑھ رہے فرمایا اج نہیں اج پیچھے ہو نا سبحان اللہ پیچھے اگے آدم علیہ الصلوۃ والسلام نو رب نے سجدہ کرایا گل میں بڑی ڈونگی کردا کوئی سمجھے کوئی نہ سمجھے آدم نبی نو سجدہ کرایا گیا او سجدہ کس نو ہائی اللہ اکبر کبیرہ فرمایا وانا فخت فیہ من روحی فکہو لہو ساجدین جڑا میں اپنی روح وچ پھونکا تے پھر سجدے پے جوائے اونے سجدہ ہا جنازے وچ سجدہ ہی کوئی نہیں گلے شاہ اسا مرنا نہیں گور پیا کوئی ہور سادی بکل دے وچ چور نہیں ساری بکل دے وچ چور میں مر گیا نکل گیا کوئی ہور پہ گیا شور ساری بکل دے وچ چور نہیں ساری بکل دے وچ چور کیوں تیاری کیوں کرا رہے وے پر میں تمہیں پتہ نہیں حضرت بلال والی گل بھول گئے ہو سارے جو روندے بیٹھے ہیں بلال مسکران دے پھر خیر مسکرا رہے ہو فرمایا میں محبوب نو ملن چلا کون کہتا ہے مومن مر گیا قید سے چھوٹے وہ تو اپنے گھر گیا